نہ صرف پنجگور ءِ عوام ءَ را بلکہ کلیں بلوچ راج ءَ را اے پیغام دئیگ لوٹیں کہ وتی جنک و بچکیں زاگاناں یک پیم ءَ سپورٹ بکنی اور شہ ہر بلوچ ءِ گسا سیاستدان پیدا بہ بی، شہ ہر بلوچ ءِ گسا لیڈر پیدا بہ بی، شہ ہر بلوچ ءِ گسا ڈاکٹر، انجینئر پیدا بہ بی، سائنسدان پیدا بہ بی اور ہر بلوچ بلوچستان ءِ شہ ہسٹری ءَ واقف بہ بی، پرچہ کہ بلوچستان ءِ ہسٹری شہ مہرگڑھ ءَ شروع ایں، مہرگڑھ ءِ ہسٹری شہ حضرت عیسائی پیدائش ءَ 11,000 سال ساری ترینے۔ اگاں ما اے وتی زمین ءِ محبت و زمین ءَ وتی بابت ءَ سرپد باں، گڑا ما وتی آؤکیں مستقبل ءَ شریں رنگے دات کناں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دروت و درہبات شرمند چاروک و مہروانیں گوشداروکاں، گوں نوکیں روچ، گوں نوکیں ولاگیا شمئے خدمت ءَ ساڑی آں۔ منی سلاماں قبول کنے، ہر جاگہ ءَ سبز و آباد باتے۔ مہروانیں چاروک و گوشداروکاں، مروچی کہ است ما گوں یک اسٹوڈنٹ یا یک پولیٹیکل سائنس اسٹوڈنٹے کہ آئی ءَ پولیٹکس ونتا اور آ سیاست ءَ کہ است جوانیں رنگے ءَ سرپد بی، آ چاگرد ءَ جوانیں رنگے ءَ سرپد بیت اور جوانیں رنگے ءَ کہ است آئی ءَ چاگرد ءَ را ہمک وڑ ءَ دیستا اور آئی ءِ کہ است تعلق گوں سیاست ءَ بوتا اور آئی ءَ باقاعدہ پریکٹیکلی سیاست ونتا اور آ اسٹوڈنٹ پولیٹکس ءِ توکا بوتا۔ من کہ است مروچی واجہ فہد آصف صاحب ءِ دیوان ءَ آتگ و ساڑی آں و من جہد کناں کہ آرا پولیٹکس ءِ بابت ءَ و اسٹوڈنٹ پولیٹکس ءِ بابت ءَ اے کہ استیں تیوگیں سرجمیں چیزانی بابت ءَ جوانیں رنگے آرا جست و پد بہ کناں۔ پرچا کہ آ پولیٹکس ءِ توکا یا کہ آ عملی سیاست ءِ توکا بوتا اور آئی ءَ اسٹوڈنٹ پولیٹکس ءِ توکا یک بلاہیں وقتے گوازینتا اور من جہد کناں کہ واجہ ءَ را کہ استیں پولیٹکس ءِ بابت ءَ جتائیں کہ استیں ہما جست و پرس کہ استاں، من آرا جست و پرس کناں۔ فہد جان، درستاں چہ ساری من گوں دل ءِ جہلانکی ءَ تئی منتوار اوں کہ تو منا وقت دات کہ استیں منا شرپ بخشات۔ درستاں چہ ساری من ترا اے جستا کنی کہ چونکہ تو پولیٹیکل سائنس ءِ یک اسٹوڈنٹ ئے اور پولیٹیکل سائنس تو ونتا اور تو پریکٹیکلی کہ استیں ہما تھیوریکل اندازہ کہ استیں سیاست ترا ونتا، تو منی جست ترا چہ اولی ایش انت کہ بحیثیت یک پولیٹیکل سائنس اسٹوڈنٹ ئے، سیاست یا کہ پولیٹکس گوشن چیارا کہ استیں مختصراً منی چاروک و گوشداروکاں سرپدی بدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ سر ما وتی مہرواریں جرنلسٹ رفیق چاکر صاحب ءِ شکر گزار اوں کہ آئی ٹائم کشت۔ تو انچو کہ جست کرت پولیٹکس ءِ جند چی یے، مطلب آسان الفاظ ءَ ایشی ڈیفینیشن۔ پولیٹکس ایش انت کہ پاور چون گین کناں اور یک ریاستے ءِ تہا گورنمنٹ ءِ معاملاتاں چہ حساب ءَ ڈیل کناں۔ سمپلیں الفاظاں پولیٹکس ہمے چیز ءَ را گوشنت۔ باقی پاور ءِ واسطہ کجام طریقے ءَ جنگ بیتیں یا کجام طرز و طریقہ اختیار کنگ بنتیں، ایشرا آسان الفاظ ءَ پولیٹکس گوشنت۔ فہد جان، ما دیمترا کہ استیں جنزان باں و دیمتری منی سوال ءِ نیمگا، چونکہ تو پولیٹیکل کہ استیں سائنس ءِ اسٹوڈنٹ ئے اور تو اسٹوڈنٹی ءِ زمانگ ءَ چہ پولیٹکس کنگا ئے، چونکہ تو اسٹوڈنٹ ءِ کہ استیں بی ایس او یک پیداواری بوتگ ئے۔ تو بازیں مئے سوسائٹی ءِ توکا، مئے چاگرد ءِ توکا مردم ہمے گوشن کہ پولیٹکس کہ استیں اسٹوڈنٹ ءِ واسطہ انتہائی خطرناکیں چیزے۔ بحیثیت کہ استیں بی ایس او یک پیداوارے یا کہ پولیٹیکل سائنس ءِ یک اسٹوڈنٹے، تو چے گوشے کہ استیں پولیٹکس اسٹوڈنٹ ءِ واسطہ چے اندازہ فائدہ مندیں اور چے اندازہ نقصان ایں؟ آئی ءِ مختصر نقصانات و آئی ءِ فائدہ کہ استیں بگوشش مختصر۔ پولیٹکس چوناہا و ہر مردم ءِ واسطہ ضروری انت کہ آ بسیکی اور آ بکنت ہم۔ پرچہ کہ یک اسٹوڈنٹے اگاں پولیٹیکل معاملاتاں سرپد بیتیں، چاہے آ کجام ادارہ ءِ تہا بیتیں یا کجام شہر و دمگ ہم بیتیں، آ وتی حق و حقوقاں سرپد بیتیں، وتی فنڈامنٹل رائٹسانی واسطہ ہما جہد ءِ طریقہ کار ءَ سرپد بیتیں۔ تو ہمیشہ گوشنت کہ مئے خاص کر بلوچ سماج ءِ تہا پولیٹکس ءَ را یک شریں پیمانے ءَ چارگ بوگ ءَ نہ انت۔ تو پمیشا مئے ہر ادارہ تباہی ءِ شکار انت۔ اگاں ہر مردم پولیٹیکل ایتھکس ءَ گوں واقف بہ بیتیں، منی خیال ءَ آ ہر ادارے ءَ را مضبوط کرت کن۔ سیاست چونکہ یک جتائیں کارے اور وانگ یک جتائیں کارے، تو چے سرپد بے اگاں یک اسٹوڈنٹے بہ یک وقت دو چیز بکن، سیاست ہم بکن اور آ بوانیت ہم، گڑا ہما وانوکیں اسٹوڈنٹ کہ استیں سیاست آئی ہما وانگ ءِ سرا اثرات دور نہ داں؟ جی نہ، بالکل وانگ ءِ سرا اثرات ہچ پیم ءَ دور دات نہ کن، پرچا کہ سیاست و یک آرٹ ہم گوشگ بیت۔ اے پیم ءَ گوشگ بیت کہ وانگ تو یک فیلڈ ءَ رئے، سپوز یکے ءَ ڈاکٹری وانت یا یکے ءَ لا وانت، تو آ اگاں اے وتی فیلڈ ءِ تہا ٹیٹ بیتیں، باندا روچ یک مقامے ءَ تک روتیں، یک ڈاکٹرے یک اسپتالے ءَ تک روتیں، اودا ہم آرا مشکلات دیما تو کیتیں۔ اگاں آ پولیٹیکلی ٹیٹ بہ بیتیں، آ وتی ہما ادارے ءَ را مضبوط کرت کن۔ من تو ہمیشہ گوشگ ءَ اوں کہ ہر مردم ءَ را کم سے کم ایکا زانگ بہ بی کہ آئی فنڈامنٹل رائٹس چی آں اور آیاں چون حاصل کرت کن۔ آ ہما صورت ءَ حاصل کرت کن کہ آ پولیٹیکلی گوں مردماں گون بہ بی، ڈسکس بہ کن اے معاملاتانی سرا اور پریکٹیکلی ہم وترا ثابت کرت بہ کن۔ اگاں آ گوں پولیٹیکل ہما رولز اور ریگولیشن ءَ واقف بیتیں تو آ شریں پیمانے ءَ دیما شت کن اور آ وتی جندے فیلڈ ءَ را دیما برت کن۔ پولیٹکس ہما چیز ایں کہ آ تئی جند ءَ را ہما مقام ءَ برت کن کہ تو آ مقام ءَ لوٹت کنے اے سماج ءِ تہا۔ فرض کن مئے پنجگور ءَ، من چہ تعلق داراں، پنجگور ءِ مثال ءَ دیاں۔ پنجگور ءِ تہا ہمے ہر ادارہ بیکورڈنس طرف ءَ رہے گئے۔ ایشی وجہ چی ایں؟ ایشی وجہ ایش ایں کہ مارا تو ہما پروفیشنل فیلڈ ءِ مردم ملگ ءَ ایں، ہر اسکولانی تہ ءَ رہیاں ہمارا ٹیچر بھی ملگ ءَ ایں، ہر اسپتالانی تہ ءَ رہیاں ہمارا ڈاکٹر بھی ملگ ءَ ایں، ہر ادارے ءَ انجینئرنگ ءِ واپڑا ءِ ادارہانی تہ ءَ رہیاں ہمارا منسلک مردم بھی ملگ ءَ ایں، لیکن ادارہ انگت تباہی و بربادی ءِ شکار ایں۔ چیا؟ پرچہ کہ آ ہما کہ آیانی دیما رکاوٹ کاینت شہ پریشر گروپانی طرفا، آ آیانا ہینڈل کرت نہ کناں، آیانی گوما مقابلہ کرت نہ کناں۔ اگاں آ صحیح پیمانے ءَ پولیٹکس ءَ واقف بہ بیتیں اور ایشی تہا وترا انوالو بہ کنتیں، آ وتی جندارا و وتی ادارے ءَ را مضبوط کرت کن۔ تو چونکہ کسے ایکسیڈنٹلی سیاست ءِ توکا نیاتکگے، تو باقاعدہ اسٹوڈنٹی ءِ زمانگ ءَ چہ گوں سیاست ءَ وابستہ ئے، و پدا تئی سبجیکٹ انچیں سبجیکٹے بوتگ کہ تو سیاست ءِ کسیں بابت ءَ بوتگ۔ چونکہ تو ونتا کسیں تھیوری ءَ تو ونتا اور پریکٹیکلی کسیں بلوچستان ءِ سیاست ءَ را دیستا، ہما سیاست کہ تو ونتا یا کہ کتابانی توکا تو آئی ءَ را دیستا اور ہما سیاست کہ بلوچستان ءِ توکا عملی صورت ءَ بوگا، اے دوئینانی درمیان ءَ فرق تو چی محسوس کنے؟ اے دوئینانی درمیان ءَ تو گوشت کنے کہ سیاہ و سفید ءِ فرق ایں۔ پرچے کہ ما اگاں پولیٹیکل سائنس ءَ تو وانے تو ہما ارسٹوٹل ءَ یا ترا پلاٹو چے کنسپٹ ءَ دنتیں پالیٹکس ءِ حوالے ءَ، یا تو ہما نظریات حاصل کنے، جیسے کہ ڈیموکریسی ءِ کجام ڈیفینیشن ءَ تو چہ کتاباں حاصل کنے، آ مارا ادا گندگ ءَ نہ ایتیں۔ ما ادا کہ پالیٹکس ءِ تہا انوالو آں، پنجگور ءِ تہا یا بی ایس او ءِ تہا ما بوتگ انت، تو ما اے وڑیں باز چیز فرق محسوس کرتا کہ ما آ چیزاں وانگا آں۔ ادا نافذ العمل یکے ایش انت کہ ما یک انچیں چہ اسٹیبلشمنٹ یا تعلق داراں، آئی طرف ءَ چہ مارا ہمیکا رکاوٹ محسوس بوتا کہ ایشاں ما عملی صورت ءَ ادا پیش داشت نہ کناں۔ اور دومی گپ ایش انت کہ مئے ادا سیاست انچیں مردمانی دستا انت کہ آ ہم نہ لوٹ انت کہ ہما پولیٹکس کہ کتابانی توکا ایں یا کہ مردم شہ فیلڈ ءَ سکیتیں، آ ادا عملی صورت ءَ آرا بل انت۔ ما عملی چونکہ سیاست ءِ گپا جنگائیں اور ما کسیں دیم پہ ہما نیمگا رواں۔ چونکہ تو کسیں تئی ساری ءَ تعلق گوں یک سیاسی پارٹی ءَ بوتا، بی این پی عوامی ءِ توکا تو یک بلاہیں وختے گوازینتا، تو آئی ءِ توکا جدوجہد کرتا۔ اور بی این پی عوامی ءَ چہ تئی جتا بوگ یا کہ اے پارٹی ءَ را یلہ کنگ، آ کجام وجوہات بوتگاں یا کہ آ کجام اختلافات بوتگاں کہ چما اختلافاتانی بنیاد ءَ کہ استیں تو بی این پی عوامی ءَ را یلہ داتا اور بعض وقت انت کہ مطلب اش انت کہ تو عملی سیاست ءَ چہ کہ استیں یک پولیٹیکل پارٹی ءِ سیاست ءَ دور بوتگ، آ کجام وجوہات بوتگاں تو آ پارٹی ءَ را یلہ داتا؟ چونا تو گوشت کنے کہ ما پیدائشی بی این پی عوامی والے اوں۔ چوناہا، پرچہ کہ یک انسانے یک، ہما کہ انسان سوچ روت انت، یک عمرے آ، ہما 7 و 8 سالے گیں۔ تو منا کہ وقتی کہ 7 و 8 سال بوتا، منا یاد انت، ما اسدی یک فینے بوتگوں، یک فالوورے بوتگوں۔ ہاں، 2008 ءَ چہ ساری منی والد صاحب بوتا گوں بلوچستان نیشنل پارٹی مینگل آئی تعلق بوتا، لیکن 2008 ءَ چہ آ بی این پی عوامی ءِ تہا اتکگ۔ لیکن مئے ادا کہ لیڈرے است ات، میر اسد بلوچ ات، تو ما ہم ہمائی فین اتاں، آرا چارے تو مارا سیاست ءِ شوق بوت، تو ما بی این پی عوامی ءِ تہا پدا بوتاں۔ بازیں وقتا تک ما ایکٹیو اتاں ہم، ما مختلفیں ہما کیمپین است اتاں، پولیٹکس ءَ ما گون اتاں گوں۔ لیکن چند معاملات است اتاں کہ 2018 ءِ الیکشن ءَ بعد اے دیما اتاں۔ اے وڑ اتاں کہ ما چونکہ پدا پولیٹیکل سائنس ءَ کہ داخلہ زرت یونیورسٹی آف بلوچستان ءَ، تو ما مطلب تھیوریٹیکلی اور عملی صورت ءَ ہر دوکاں پولیٹکس ءِ تہا گون اتاں۔ تو ما من ترا چونکہ پیسرا گوشت کہ کتابانی توکا تو آ چیزاں وانے، آ عملی صورت ءَ مختلف آں۔ تو منا اے نظر آتاں۔ تو ما کوسچن ریز کنگ شروع کو، نہ صرف بی این پی عوامی ءِ سرا، بلکہ ہر مردم ءِ سرا، ہر سیاستدان ءِ سرا، جبکہ نیشنل پارٹی ہم ادا وقت گوازینتا، آئی سرا ہم ما کوسچن ریز کرتگا۔ لیکن منی جندے تعلق کہ گوں بی این پی عوامی آیت، بی این پی عوامی ءَ را ناوش لگت اے چیز۔ تو ہمے صورت ءَ ادا بجلی ءِ ہم سکا باز مسئلہ مکران ءِ تہ چونا ٹوٹل چلگ ءَ ات، احتجاج وغیرہ بوگ ءَ ات، تو من یک آرٹیکلے لکھتگ ءَ۔ اے غالباً اے ٹائم ءَ سوشل ویلفیئر ءِ میر اسد صاحب منسٹر ات، تو ما آرٹیکلے لکھتگ ءَ بجلی ءِ حوالے ءَ، تو مئے آرٹیکل ءِ سرا مارا پریشرائز چو کمو باز کنگ بوت کہ ایشرا ڈیلیٹ کن۔ پرچہ کہ ایشرا ڈان اخبار والے ہم زرتگ ات اور وتی چینلانی تھرو ءَ آرا پوسٹ کرتگ ات۔ تو ما گوشت من ڈیلیٹ نہ کنیں، اے حقائق ءِ بنیاد ایں۔ تو شیشی چی پد مطلب کشمکش شروع بوت، لیکن ما وتی ہما کوسچن، وتی تحریر ءِ لکھگ ءَ را یلہ نہ کرت۔ پدا سوشل ویلفیئر ءِ ہم پوسٹ وغیرہ آتاں، اے پنجگور ءِ تہا مطلب یک بلائیں مدتی ءَ پد پنجگور ءِ عوام ءَ ایشرا پہ وتا نعمتے سمجھت کہ ادا اینکا پوسٹ ءِ ٹیسٹ و انٹرویو آیانی جند ءِ ڈسٹرکٹ ءِ تہ بوگ ءَ انت۔ ایشی تہا منی جند ءَ اپلائی کرتگ ءَ اور مئے انچیں سنگت و ساتھی است اتاں کہ آ ایم فل اسکالر اتاں، آیاں ہم اپلائی کرتگ ءَ۔ بے روزگاری تو باز ءَ، ہر یکے اپلائی کرتگ ءَ۔ ما کہ اودا ٹیسٹ و انٹرویو وغیرہ داتاں، شودا فارغ بوتاں، پدا ایشانی لسٹ وغیرہ اتاں۔ تو من چاری انچیں مردمے نام گوں سر، اے یکے تو اوور ایج انت۔ دومی ایش انت کہ ایشاں ٹیسٹ و انٹرویو ادا موجود ہم نہ بوتگ۔ سیمی ایش انت کہ ہما بی این پی عوامی، بی این پی عوامی ءَ 16,000 ووٹ گتا، پارٹی ءِ ورکراں قربانی داتا۔ تو اگاں یکے گوشی کہ فرض کن من ڈسٹرکٹ ءِ تہ میرٹ کرت نہ کنی کہ منی پارٹی ءَ من کٹارینتا، اے ورکر ءَ من کٹارینتا، اے ایشانی حق جنگ مہ بی، تو ایشانی سرا من تو میرٹ پہ کنی۔ لیکن ایشانی سرا ہم میرٹ کنگ نہ بو، ہما لسٹ منی کرا است ات۔ ما فہد جان دیمترا کسن رواں، چو کہ تو میرٹ ءِ گپ جا، تو اے تئی گپ کسن سکا منا باز دوست بو۔ اور ما دیمتری ترا جستا کناں کہ بلوچستان ءِ توکا پولیٹیکل پارٹی کہ ہستاں، آ گیشتر آ پولیٹیکل پارٹیانی توکا میرٹ بالکل نیست۔ جی۔ آیانی جہد ہمیش انت کہ کجام وقتا کہ ما کایاں، ما وتی ہما ورکر آرا کسن ایڈجسٹ بکناں۔ اگاں ورکر ءِ توکا چیزے ہست یعنی لیکن ایڈجسٹ بہ بی۔ تو بحیثیت سیاسی کسے یک ورکرے من ترا جست کنگ لوٹیں کہ اے پولیٹکس کہ منی وتی میرٹ ءَ پائمال کنگا ایں، اے میرٹ ءِ پائمالی کسے منی وتی قوم ءَ را، منی وتی راج ءَ را اور منی وتی نوجوانیں کسے آؤکیں پدریچ کسے ایشان ءَ چنچو نقصان داں؟ چو میرٹ کہ پامال بیتیں، مردم ءِ آ کہ محنت کنگ ءَ ایں، آئی صلاحیتاں قتل کنگ ءَ ایں، منی نزدیک ءَ۔ اگاں میرٹ پامال بیتیں، محنت کس نہ کنتیں پدا۔ مرچی ہمے سماج ءِ تہا زیادہ تر پنجگور ءِ تہا ہر گریجویٹ کہ شہ یونیورسٹیاں فارغ بوگ ءَ ایں، ادا ڈیزل ءِ کاروبار ءَ کنگ ءَ ایں۔ ٹیسٹ و کمیشن ءِ تیاری ءِ طرف ءَ نہ ریگ ءَ۔ دومی ایش انت کہ ہمیشاں اما کہ فرض کن مئے جونیئر وتی مستریناں گنداں، آیانی دل چہ وانگ ءَ پرشگ ءَ انت۔ چیا؟ آ گوشی کہ مئے مستریناں محنت کرت، اینکا وانت، مرچی حالش ایش انت۔ گڑا ما کجام صورت ءَ بوانی؟ اگاں میرٹ پامال مہ بی، ادا میرٹوکریسی بہ بی، ادا اقربا پروری ءِ جند ختم کنگ بہ بی، سفارش کلچر ختم کنگ بہ بی، یک سالے، دو سالے مخلوق بیزار بی، کوکار کن، پدا ہر یکے محنت شروع کن۔ تو ہمیشہ چیٹنگ ءِ، ایشی مثال و ہما چیٹنگ ءِ مثال، یک سالے چیٹنگ ءَ بند کن، بلی سجہیں قوم پیل بی۔ دومی سال ءَ درا محنت کنن، درا کتاب وانن، درا وتی ایگزام ءَ صحیح پیمانے دے۔ مطلب ایشی کہ اولی سرا اسٹانس زورگی ایں، قربانی دئیگی ایں، چونکہ اما وتی آؤکیں الیکشن ءَ چارگ ءَ آں، اما وتی پالیٹکس ءِ امپروومنٹ ءَ چارگ ءَ آں، اما قوم ءَ چارگ ءَ نہ آں، اما بلوچ قوم ءِ مستقبل ءَ چارگ ءَ نہ آں۔ اگاں بلوچ قوم ءِ مستقبل چارگ بہ بیت، ادا من گوشی وتی پارٹی ہم چارگ مہ بیت۔ فل میرٹ بکن۔ اگر یک مردمے میرٹ بکن نوکری سرا، من گوشی آ شتر الیکشن کٹی، پرچہ کہ آرا عوام دوست داری نی۔ کس پہ مئی ورک نہ کن، الیکشن کیمپین ہم ضرورت نہ کہ گوشی بھئی ما محنت سرا لگتگوں، ای لیڈر ادا میرٹ آرتا ما لگتگوں، ما چون وتی ووٹا ایشرا نہ دی۔ جبکہ ادا الٹا ایں، ادا ہمے صورت الٹا ایں کہ ادا ہما مردم سیاست لیڈ کنگا ایں کہ آیاں سیاست جند نہ وانتا، آیانی جند ایگزام نہ دگرا داتگاں، آ چون میرٹ لوٹاں؟ مستریں سوال ہمیش انت کہ آیانی جند میرٹ ءِ تھرو ءَ اے پوزیشن ءَ نیاتکگ، آ میرٹ ءَ سرپد نہ آں۔ میرٹ ءِ پائمالی کستیں ورنایانا سکا باز دلپروش کنت و آ وانگ ءِ نیمگا چہ بیک باں و دیم پہ یک کاروباری ءِ نیمگا رواں۔ تئی ایجوکیشن ءِ توکا تباہی کیت و سیاست ءِ بابت ءَ اے ما گپ جت۔ بلے چو کہ گوستگیں روچا من دیستگ کہ تو بی این پی ءَ کستیں شمولیت کرتگا۔ اور بی این پی ءِ شمولیت کنگ ءَ چہ پیسر پنجگور ءِ جتائیں کہ استیں پارٹی ءِ مردم کہ استیں تئی کرا اتکگ اتاں۔ تو منی دیمتری جست ترا چہ ایش انت کہ پنجگور ءِ ایدگہ سیاسی پارٹیاں یا کہ بلوچستان ءِ ایدگہ سیاسی پارٹیاں چہ آ کجام چیز ءَ کہ آئی ءَ کہ استیں ایدگہ پارٹیاں جتا کرت اور بی این پی ءَ را جتا کرت و تو بی این پی ءَ را کہ استیں ایز اے پارٹی سلیکٹ کرت و آئی ءِ توکا شت ئے، بی این پی ءِ کجام چیز ءَ کہ ترا گیشتر دوست بوت تو بی این پی ءَ را جوائن کرت؟ یک ایش انت کہ منی جند ءَ وقتی کہ وتی ڈگری گپت پولیٹیکل سائنس ءِ، تو گڑا ما عملی صورت ءَ یک پارٹی جوائن کنگ لوٹ ایت۔ تو ما وتی کرا دو پوائنٹ ایر کرت۔ یکے تو ایش ات کہ کجام پارٹی بیتیں کہ آ بلوچ قوم ءِ، بلوچ مخلوق ءِ و بلوچستان ءِ گپا جنگ ءَ اور آئی بہتری اور بقائے خاطرے کی پالیٹکس کنگ ءَ۔ دومی ایش انت کہ منی گس کجا ایں اور منی گس ءِ تہا چونیں پالیٹکس بوگ ءَ ایں۔ مطلب ایش کہ ڈسٹرکٹ پنجگور ءِ گراؤنڈ ءِ گپاں۔ تو اے دوئیں منی پوائنٹ اتاں، ہمیشانی سرا ما غور و فکر ہم کرت۔ تمامیں پنجگور ءِ پارٹیزانی ما شکر گزار اوں کہ آ آہتاں ادا مارا انوائٹ اش کو، مارا عزت اش بخشات و مارا یک پولیٹیکل مردمے سمجھت اش۔ لیکن بی این پی ءِ جوائن کنگ ءِ وجوہات ایش اتنت کہ بلوچستان نیشنل پارٹی ءَ را من گندیں ہما صورت ءَ 2008 ءَ وقتی کہ نواب اکبر خان بگٹی اے ٹائم ءَ آئی واقعہ بوتگ ءَ، آپریشن بوتگ ءَ، تو آئی الیکشن ءَ بائیکاٹ کرتگ ءَ۔ ادا ہما مردم کہ وترا مطلب راہشونی ءِ لقب ءَ دیاں یا یک قوم پرست لیڈرے وترا گوشاں، آیاں اے چیزے فائدے ءَ را چست کرت، الیکشن لڑت۔ تو دومی سوال پدا منی ایش ات کہ من چست کو وتی کہ یک پولیٹیکل پارٹی من جوائن بکنی، آئی جواب من ہمے ملیتیں کہ آ کجام پارٹی بوتا، آ اقتدار ءِ تہا بوتا، ہم ہنگت شہ وتی موقف ءَ دور نہ بوتا۔ گڑا آ من ءَ بلوچستان نیشنل پارٹی نظر آت۔ پرچہ کہ من دیستگاں اختر مینگل من دیستا اور آئی کماش سردار عطا اللہ خان من مینگل ءَ دیستا۔ آ اقتدار ءِ تہا بوتا، 9 سال آئی اقتدار گوازینتا، آئی بلوچستان ءِ تہا انچیں پالیٹکس کرتا کہ مرکز ناخوش بوتا، لیکن بلوچ قوم ءَ دیستا کہ مئے مستقبل چے پیما روژنا بوگا ایں، آئی گورنر راج جنگ بو، آرا گرفتار کنگ بو۔ شاہی چی پد اختر مینگلی کہ گورنمنٹ بوتا، اختر مینگل ءِ سرا ہمے پیمانے ءَ آئی گورنمنٹ پروشگ بو، آئی اقتدار زنگ بو۔ پدا انونیں چکر کہ آ اسمبلی ءِ تہا بوتا، آئی ہرچونیں معاہدہ کرتا، لیکن ہمے مسنگ پرسن من سر اگہ بلوچستان یونیورسٹی ءَ بوتگوں یا شال ءَ من بوتگوں، اودا مئے دیما ہمے مسنگ پرسنانی فیملیز آتگاں، ایشانی ماس آتگاں، ایشانی فیملیز ءِ مردم آدگہ آتگاں۔ اے منا معلوم بوتگ کہ من چے محسوس کرتا، آ اودا گریگ ءَ بوتا، آرا وتی زاگ ءِ تصویر دستا بوتا۔ ایشی واسطہ آواز اختر یا مینگل چست کرتا۔ ہمے لیڈراں ایشانی تصویراں تو وتی موبائل ءِ تہا چہ ڈیلیٹ کرتگاں، اچانک ہمے موبائل ءَ ایشانی تصویراں یکے مگندی مر گرفتار مکن۔ تو ما چارے آ کجام لیڈر ایں کہ آ گوں جابر ءَ مڑگ ءَ ایں، گوں ظالم ءَ مڑگ ءَ ایں، آ کجام لیڈر ایں کہ ہر بلوچ ءِ ہما کہ مستریں مسئلہ ایں، جابر ءَ را تورینیتیں بھی آئی سرا گپ جنگ ءَ ایں۔ تو من ہمے پارٹی نظر آت، باقی ما ایشرا جوائن کت۔ منی اختلافات پنجگور ءِ تہا گوں ذات ءِ میر اسد اللہ صاحب، گوں ذات ءِ میر رحمت صاحب، گوں ہمیشاں نیست انت۔ منی اختلافات گوں ہمے سوچ ءَ است انت کہ پنجگور ءِ تہا نافذ کنگ بوتا، پنجگور ءِ تہا ٹو پارٹی سسٹم نافذ کنگ بوتا۔ مرچی عوام ءَ ما اگاں بچاراں، آ ہمے سوچ ءِ بنیاد ءَ برے اے طرف، برے آ طرف، لیکن قومی ایشوزانی تہا، قومی معاملاتانی سرا کسے غور و فکر نہ کن و کسے وتی سیاسی فیصلے ءَ ہم زورگ ءَ نہ۔ پنجگور ءِ سیاست ءَ چو کہ ما گندگ ءَ ایں، پنجگور ءِ سیاست یک خرابیں ڈائریکشنے ءِ نیمگ ءَ رئیگ ءَ ایں اور باقاعدہ ذاتیت ءِ تہا۔ چوناہا کہ استیں بحیثیت پولیٹیکل سائنس ءِ یک اسٹوڈنٹے، اختلاف رائے کہ استیں تو مردمانی کہ استیں ہما سوچ و فکر ءِ سرا داشت کنے۔ چونکہ ما دیمتری جستا ترا ای کنن کہ تو اسد صاحب ءِ کہ استیں چونکہ پولیٹیکلی آئی ءَ چہ اختلاف داشتہ یا کہ تو آئی ءِ مخالف ئے، بلے چونکہ تو ہم پنجگور ءَ نشتگ ئے، پنجگور ءَ کہ استیں اسد صاحب ءِ ہما ترقیاتی کار کہ استاں، آئینی باری ءَ مختصر تئی خیالات چی ایں؟ چونکہ تو گوں آئی ءَ اختلاف ہم دارے، جی۔ لیکن آئی ءِ ڈیولپمنٹ ءِ حوالے ءَ تو چی گوشگ لوٹ ئے؟ ڈیولپمنٹ ءِ حوالے ءَ اگاں ما بچاراں پنجگور ءِ تہا، پرچہ کہ ما یک اگاں پولیٹیکل سائنس ءِ یک اسٹوڈنٹ اوں، ما اے چیز ءَ چاریں کہ پبلک ءَ را کجام چیز اول ءَ ضرورت ایں، ما اے چیز ءَ چاریں۔ اگاں منی یک اسپتال ءِ تہا پیناڈول ءِ گولی یے نہ رسی، یک ڈرپ یے نہ رسی، یا فرسٹ ایڈ ءِ ہما سہولت کہ میسر نیاں، ما اگاں اے روڈ ءِ سرا، اے روڈ منا مہیا کرتا، صحیح ایں، ما 130 اسپیڈ ءَ اسپتال ءَ شت کنی، اے روڈ ءِ سرا صحیح ایں، آئی شکر گزار اوں، لیکن ہمے اسپتال ءِ تہا ما رہینے، منا یک آکسیجن سلنڈرے نہ رسی۔ منی جندے فیملیز ءِ تہا یک اے وڑیں واقعہ ای بوتا اور پنجگور ءِ ہر فیملی متاثر ایں۔ تو اے ترقی من کجا نظر کیت ایں؟ ما اے ترقی ءِ ہما صورت ءَ حمایت بی، ہما صورت ءَ حمایت بی کہ منی فنڈامنٹل رائٹس برابر بہ باں۔ پرچہ کہ یونیورسل رائٹس ایش انت کہ اول ایش انت کہ انسان ءِ زندگی، life, liberty and personal security. اگاں یک ریاست اے معاملاتانی سرا پورا نہ بیت تو you N او آرا ایکسپٹ نہ کن۔ مطلب ایش کہ یک انسانی واسطہ اے چیز الما اور اولی سرا ضروری ایں۔ اے چیز منا میسر نہ ایں، منا روڈ میسر ایں۔ ہمے اے خدا آبادان ءِ کہ بابو محمد امین ایشرا گوشاں، مین روڈ ءِ سرا ہمے جاگہ ءَ شدام بگر تانکہ میر اسد صاحب ءِ گسا، اے تقریباً 2 کلومیٹر، زیادہ سے زیادہ 2 یا 2.5 کلومیٹر ایں۔ اے 18 کروڑ روپئی ءِ اے ٹینڈر ءِ اے روڈ ءِ کار بوگ ءَ۔ 18 کروڑ ءِ تہا خدا بزاں چکسے کار بی، ما سرپد نہ اوں۔ اے پدا ٹھیکیداری و دگہ معاملات انت، رو کمیشن و یا آ چیزاں ما سرپد نہ اوں، چکا کرپشن بی، چکا کار بی۔ لیکن اے 18 کروڑ بجائے اے جاگہ کہ 5 منٹ ءِ سرا برے یک موٹر سائیکلی گوزی نہ گوزی، اے خدا آبادان اسپتال ءَ را برستیں، اودا تمامی سہولت برابر بوتیں۔ من زیادہ اپریشیٹ کو کہ منی گسے تہا منا ہیلتھ فیسلٹیز ملگایاں، اے زیادہ ضروری ایں بہ نسبت اے روڈا کہ ایشی سرا یک موٹر سائیکلی 10 منٹ سرا، 5 منٹ سرا نوں ودی بیتیں۔ تو اے ترقی ءَ ما چون حمایت کنی؟ اگاں یک مردمے ترقی ءَ حمایت کن، آئی وتی سوچے، منی وتی سوچے، منی سوچے گوما مخلوق اعتراض کرت کناں، اختلاف داشت کناں، لیکن ما آ چیز ءَ را سکتا، آ شعور منی تہ آ مختلف بوت کن۔ ہاں، ادا روڈ بہ بی، خوبصورتی بہ بی، مئے پنجگور خوبصورت بہ بی، من لوٹیں، لیکن اول کجام چیز ضروری ایں؟ ما آ چیزانی سرا بچاراں۔ مئے بارڈر ءِ معاملات ایں، مئے نوجوان کجام کساس ءَ پشتا رہیگ ایں۔ اگاں مرچی اے نوجوان انجینئر ببوتیں، ڈاکٹر ببوتیں نا، یا کہ آ شریں زندے گوازینگ ءَ ببوتیں، 10 سال ءَ بعد، 20 سال ءَ بعد پنجگور ءِ تہا بلکہ چہ ایران ءَ مخلوقات ادا پنجگور ءِ تہا کہ ما شدان سکاں، شدان مشہور حاصل کناں، وتی جاگہاں رہاں۔ لیکن ما گندگ ءَ مئے پنجگور ءِ تہا ہر یکے ءَ را اللہ ءَ اگاں گنجائشے دات، آ پنجگور ءَ یلہ دن رو، پنجگور ءِ ماحول ءَ ایڈجسٹ بوت نہ کن۔ تو اے معاملات ہستاں کہ ایشاناں ترقی ءِ نام داتگ۔ البتہ منی نظر ءَ اے ترقی ءَ تو گوشت و کن ئے، لیکن ما ایشرا ترقی گوشت نہ کنی، پرچہ کہ منی فنڈامنٹل رائٹس برابر نہ ایں۔ اگاں منی فنڈامنٹل رائٹس بوتاں، نوں گڑا من ایشانی تعریف ءَ کنی کہ ادا شریں چوک بنگ بوگ ءَ و شریں روڈ بنگ بوگ ءَ۔ آفاق جان، چونکہ مئے ٹائم کہ استیں وتی گڈی آسرا اتکگ و سر بوتگ و مئے ٹائم کہ استیں ہلاس بوگ ءَ، تو گڈ سرا چونکہ تو پولیٹکس ءِ توکا عملی صورت ءَ اتکگ ئے، تو پنجگور ءَ کہ استیں نشتگ ئے اور پنجگور ءِ کہ استیں سیاست ءَ گندگ ئے، بلوچستان ءِ سیاست ءَ گندگ ئے، تو مختصر کہ استیں منی چاروک و گوشداروکاں، ورنا باں، پیر و کماش باں، تو مختصراً پیغام چی دئیگ لوٹ ئے، وتی پیغام ءَ بدئے۔ من نہ صرف پنجگور ءِ عوام ءَ را بلکہ کلیں بلوچ راج ءَ را اے پیغام دئیگ لوٹیں کہ وتی جنک و بچکیں زاگاناں یک پیم ءَ سپورٹ بکنی اور شہ ہر بلوچ ءِ گسا سیاستدان پیدا بہ بی، شہ ہر بلوچ ءِ گسا لیڈر پیدا بہ بی، شہ ہر بلوچ ءِ گسا ڈاکٹر، انجینئر پیدا بہ بی، سائنسدان پیدا بہ بی۔ اور ہر بلوچ بلوچستان ءِ شہ ہسٹری ءَ واقف بہ بی، پرچہ کہ بلوچستان ءِ ہسٹری شہ مہرگڑھ ءَ شروع ایں۔ مہرگڑھ ءِ ہسٹری شہ حضرت عیسیٰ پیدائش ءَ 11,000 سال ساری ترینے۔ اگاں ما اے وتی زمین ءِ محبت و زمین ءَ وتی بابت ءَ سرپد باں، گڑا ما وتی آؤکیں مستقبل ءَ شریں رنگے دات کناں۔